قاضی ءِ نام ءَ، مئے استاد ءُ واجہ امیر اعجاز سرپد ما مبارک قاضی ءِ سرا نبشتہ بکنیں تاکہ کہ آئی ءِ زند ءُ ازم ءِ سرا نبشتہ کتگ، آئی ءَ شمئے نام نبشتہ۔ بلوچ چاگرد ءَ چشیں مردم کم انت کہ آیاں وتی زند ءَ مزنیں شرپ ءُ عزتے رستگ۔ وہد ءَ آ بلوچ چاگرد ءَ یات کنگ بوتگ انت۔ بلے ہما مردم کہ آیاں بلوچ چاگرد ءِ دود ربیدگانی پاسداری کتگ، بلوچ چاگرد ءِ مہلوک ءُ بزگراں گوں ہمتوار بوتگ انت یا کہ ایردستیں بلوچ راج ءِ گموار بوتگ انت ءُ عملی دروشم ءَ گوں آہاں ہمدست بوتگ انت، گڑا بلوچ راج ءَ آیاں وتی دست ءُ دست ءِ دل ءَ کتگ، وتی چاگرد ءِ چم ءُ پونز لیکتگ انت، پرچا کہ آیاں بے لگ ءُ لالچ ءَ بلوچ چاگرد ءِ ترت ءُ پچی، بلوچ ءِ بزگی ءُ بلوچ راج ءِ ایردستی بابت ءَ گپ جتگ، پرچا کہ آ درست بلوچ راج ءِ توار بوتگ انت، راج ءِ گم اش مارتگ، بزگریں مہلوک ءِ سرا وتی دست اش مارتگ، گڑا بلوچ راج ءَ آیاناں عزت ءُ شرپ داتگ۔ اصل ءَ ہمک کس بلوچ بوگ ءِ فلسفہ ءُ لیکہ ءَ چہ آشنا نہ انت۔ نمیرانیں قندیل صبا دشتیاری وتی گشتانک ءِ تہا بلوچ ءُ بلوچ راجدوستی ءَ چش گیشینیت ءُ گوشیت، مئے راجدوستی بزاں کہ نیشنلزم ءِ مول مراد بلوچ دوستی انت۔ بلوچ ءِ بندپتر بزاں تاریخ، دود ربیدگ وت یک لیکہے۔ ایشی ءِ پہم ءُ سرپد بوگ ءِ ہاترا بلوچ ءَ ترا بلوچ ءُ بلوچستان ءِ بندپتر سرپد بوگی انت۔ نمیرانیں قندیل صبا دشتیاری ءِ ادا مول مراد ہمیش انت کہ بلوچ تہنا ہما بوت کناں کہ بلوچ ءِ دود ربیدگ، بلوچ ءِ زمین ءِ پہازگ ءَ پہ جہد کنگ ءَ انت، گڑا بلوچ گوشگ بنت انت۔ وہدے کہ اگاں کسے بگوشیت کہ بلوچ ءِ لوگ ءَ پیداک بوتگ، گڑا ہمیشی ءِ نام بلوچ انت، گڑا اے سرجم ءَ رد بیت کنت۔ پہ نام بلوچ بوگ دروگیں پٹاک، پمیشکا اگاں ما راستی ءَ بچاریں، گڑا بلوچ بوگ وت یک مزنیں فلسفہ یے ءُ لیکہ یے۔ بلوچ چاگرد ءِ فلسفہ ءَ ہما مردم داشت کت کنت کہ بلوچ بلوچستان ءِ حقی ئیں پسگے وتا بلیکیت انت۔ تہنا پٹاکیں لبزاں گوں اناں، بلکیں آئی ءِ گپتار ءُ کردار ہر دوئیں یک بہ بنت انت۔ اے گپ ءَ کمے گیشتر گیشینگ ءِ جہد ءَ کنیں کہ بلوچ بوگ ءِ فلسفہ چی یے؟ بلوچ ءِ فلسفہ اش انت کہ آ وتی راج ءِ ہمک چیزاں دوست بداریت انت۔ اگاں کسے راستیں بلوچے، گڑا الم زبان ءَ دوست بداریت انت۔ آ وتی روایات، رسم ءُ رواج، دود ربیدگ ءُ زمین ءَ ہم دوست بداریت انت۔ وتی راج ءُ زمین ءَ گوں ہچبر دگا مہ کنت انت۔ بے وپائیں مردم یا کہ دگابازیں مردم ہما انت کہ بلوچی روایتاں چہ در کپتگ انت ءُ بس پہ نام بگندے بلوچ بوتگ انت، بلے پہ حق ءُ دل ءَ بلوچ گوشگ نہ بنت انت۔ اے وڑیں مردماں بلوچ چاگرد ءَ ہچ عزت ءُ شرپے نیست انت۔ بلوچ ءِ دوستدارگ تہنا پہ دپ ءُ زبانی نہ بیت، بلکیں تئی کردار ءُ عملاں چہ پدر بیت۔ اے چیز تئی لس زند ءِ ہمراہ بنت انت۔ اگاں بلوچ ءِ فلسفہ ہمک بلوچ ءِ پسگ ءِ گورا بوتگ، گڑا بلوچ چاگرد ءَ را وتی کتگ، آئی ءَ شرپ داتگ، عزت داتگ، گوں آیاں مہر کتگ۔ انچوش کہ بلوچ گوشاں، مہر وت سحر انت۔ بزاں کہ تو بلوچ ءِ ہمک چیزاں دوست بدار، آیانی پاسداری بکن، گڑا الم بلوچ ہم گوں تو مہر کنت انت۔ وہدے کہ کلیں ہاسیت مردمے ءَ گون بہ بنت، گڑا آ بلوچ گوشگ بیت انت۔ ہر کس ءَ بلوچ کنگ ءُ آئی مزنیں قد ءُ مقام دیگ ہزار رندا چار ءُ چپ کنگی انت۔ ہمے پیما وہدے کہ بلوچستان ءِ تیابدپی دمگ ءَ پسنی ءَ خدا امان اللہ ءِ گس ءَ 24 دسمبر 1955 ءَ انچیں بلوچ بامرد پسگے ودی بیت کہ آئی ءَ بلوچ لبزانک ءَ را نوکیں ساہے بکشات۔ اے مرد ءِ نام واجہ مبارک قاضی ات۔ آئی ءِ مات ءَ کسانی ءَ آئی ءَ را مدام ٹاپی ءِ نام ءَ توار جت۔ پمیشکا ٹاپی ءِ نام ءَ آئی ءِ لوگ ءَ انچوش رواج گپتگ ات، تاں ڈن ءَ ہم آئی ءَ ہمگنگ ءُ سنگتاں را ٹاپی ٹاپی ءِ نام ءَ توار جت۔ لس زند ءَ آئی ءِ نام ٹاپی بیت۔ وہدے کہ آ لبزانک ءِ پڑ ءَ گام ایر کنت، گڑا مبارک ءِ دیم ءَ قاضی ءِ نام پنامے پر بیت انت۔ قاضی بگندے آئی ءَ پمیشکا گوشگ گچین کتگ کہ آئی ءِ ناکو قاضی عبدالصابر چہ آئی ءَ چہ پیسر ہمے راہ ءِ مساپرے ات۔ آئی ءِ زند گوں لبزانک ءَ بندوک ات، پمیشکا آئی ءَ بنداتی رہبندی وتی ناکو قاضی عبدالصابر ءَ چہ رستگ۔ مبارک قاضی ءِ بنگیجی وانگ ءُ زانگ پسنی ءَ چہ بیت انت۔ 1972 ءَ پسنی ہائی اسکول ءَ چہ میٹرک کنت انت، پدا گیشیں وانگ ءُ زانگ ءِ ہاترا آ سندھ مسلم کالج ءَ کراچی ءَ روت انت۔ بلے آ بے زری ءُ گریبی ءُ نگیگی جاورانی سبب ءَ دیمتر وانت نہ کنت انت، پمیشکا آ دوبر پسنی ءَ واتر کیت انت۔ ادا وتی پت پیرکی کار ءُ کسب ءَ گوں دزگلائش بیت انت۔ 6 ماہ ءَ داں پسنی ءِ فشریز ڈیپارٹمنٹ ءَ لیبارٹری ءَ کمکاری بستار ءَ کار کنت انت۔ آ وتی اولی شعر ءَ 1978 ءَ ماں لبزانک تاک ءَ چاپ شنگ کنت انت۔ چد ءُ پیش آ یکشل ءَ شعر نبشتہ کنان بیت و جتائیں تال و ماہتاکاں آئی شعر دستونک آیان بنت و چاپ بیان بنت۔ 1978 ءَ مبارک قاضی زبان وانگ و زانگ ءِ ہاترا کراچی ءَ روت۔ آ انٹرمیڈیٹ چکاس سوبین بیت و بی اے آرٹ کالج ءَ داخلہ زورت۔ اے رندی مبارک قاضی کالج ءَ ایوکیں کورس اورینٹڈ نودربرے نہ بیت، بلکیں آ علم ءَ را عمل ءِ بہرے سرپد بیت۔ پمیشکا آ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن بزاں کہ بی ایس او ءِ سیاست ءَ ہم بہر بیت۔ اے ہمے زمانگ انت کہ ضیاء الحق ءِ مارشل لا ءِ چست ءُ ایر برجاہ انت۔ سیاسی چست ءُ ایرانی سرا سرجمیں بلوچستان ءَ پابندی بندش جنگ بیت۔ چوش کہ مبارک قاضی وتی چاگرد ءِ ہما حساسیں باسمائیں طبقہ ءَ گوں سیادی دارگ ءَ، بزاں کہ شاعریں طبقہ ءَ گوں بندوک ات، اے ہما طبقہ انت کہ لس مردم ءَ چہ باسماتریں، حساس تریں، وتی چاگرد ءِ سرا ہیرتیں نگاہے ایر کت و لبزاں ایر کت کنت انت۔ لبزانت و شاعر چاگرد ءِ درد ماروک انت۔ انچوش کہ اے بابت ءَ نمیرانیں قندیل دشتیاری وتی گلگدار ءِ بزاں کہ انٹرویو ءِ تہا شاعرانی طبقہ ءِ بابت ءَ چو درشان کنت، شاعری ءِ واستہ الم چیز اش انت کہ تو حساس بہ بئے۔ ہما کس حساس نہ انت، گڑا آ ساچشتکارے نہ انت۔ آ چیزاں اڑ کت نہ کنت انت۔ بلے تحقیق کت، آ چیزاں اڑ کت کنت، بلے تحقیق کت نہ کنت انت۔ تہنا ٹہینت کت کنت انت۔ گڑا ساچشت ءِ اولی واستہ اولی چیز ہمیش انت کہ تو حساس بہ بئے۔ دومی ایش کہ تئی نگاہ وتی چاگرد ءِ سرا جہلیں و بروبریں رنگے ءَ ایر بہ بیت انت۔ قاضی ءَ ہم فلسفہ زوریت انت، وتی شاعری ءِ جوڑشت ءَ ایر کنت انت۔ آئی ءِ نزا شاعر ہما بوت کنت کہ آ وتی گپتار کردار یک بیت انت۔ چاگرد ءِ ہمک سرپر ءَ ہوار بیت انت۔ اے سرپر کہ جند انت، ایشی ءَ ما زند گوش انت۔ اصل ءَ سیاسی عملے، پمیشکا قاضی ءَ گوں شاعراں ہما انت کہ سیاسی عمل ءِ بہر انت۔ قاضی ءِ ردا شاعر ہما گوشگ بیت کہ سیاسی عمل ءِ چست ءُ ایرانی بہر انت۔ ضیاء الحق ءِ باریگ ءَ مبارک قاضی ہم سیاسی عمل ءِ بہر بیت۔ ایشی ءِ درور ءَ ما چوش گندیں، وہدے بلوچستان ءَ مشکت ءِ حکومت پاکستان ءَ زر ءُ مال ءِ بدل ءَ بلوچاں فوج ءَ بھرتی کنگ ءِ منگ نامہ ءَ درزن کنت انت۔ اے ہمے زمانگ انت کہ مشکت ءَ ظفارانی آشوب سر چست کنگ ءَ انت۔ پمیشکا مشکت ءِ حکومت ءَ انچیں مردم پکار بیت آ کہ آ دلیر بہ بنت ءُ ظفارانی آشوب ءَ را پروش دات بہ کننت انت۔ پمیشکا سلطان قابوس ءِ چماں بلوچ سک بنت انت۔ گڑا بلوچانی بھرتی ءِ گچین ءَ بلوچستان ءِ شہر گوادر ءَ کیت انت۔ دومی دیم ءَ نمیران حمید بلوچ گوں وتی ہمپگریں سنگتاں گوں شور ءُ سلاہ کنت۔ آئی ءِ گوشگ ہمیش بیت کہ ما وت ایردست ءُ غلامیں راجے ایں، گڑا مارا مشکت ءِ واستہ جنگ پرچا بہ کنیں؟ اے ساعت ءَ ما وت جنگی جاورانی دیمپان ایں، گڑا شرتر ہمیش انت کہ ما زورگیر ءِ ہلاپ ءَ پاد بیائیں ءُ ما آئی ءَ جنگ بہ دئیں۔ گڑا سرجمیں فیصلہ کنگ بیت کہ حمید بلوچ مشکت ءِ پوج ءَ را ہمے ہاترا بہ جنت دانکہ آئی ءَ اے کلوہ ءُ پیغام سر بیت کہ ما تئی زر ہریدیں غلام بوت نہ کنیں۔ مارا وتارا جنگے دیما انت، ہمے مقصد ءِ پیلو کنگ ءَ حمید بلوچ مشکت ءِ پوج ءِ کماندار ءِ سرا ارش کنت ءُ آئی ءَ ٹپی کنت ءُ وتا دزگیر کنائینیت۔ وہدے کہ آئی ءَ را پاکستان ءِ وتگڑیں آمید گس بزاں کہ عدالت پاہو دیگ ءِ پرمان ءَ دینت، گڑا مبارک قاضی گوں وتی ہمپگریں ہمراہاں ریاست ءِ ہلاپ ءَ زھرشانی کنت۔ گڑا 981 ءَ مچھ جیل ءَ گرگ ءُ بند کنگ بیت۔ اودا ہم گوں وتی ہمپگریں سنگتاں لبزانکی سیاست ءِ پڑ ءَ بہر بیت۔ چریشی ءَ ابید قاضی مدام لبزانکی سیاسی مراگشانی بہر بیت۔ آ بلوچ ءِ ہما بزرگیں سرمچار انت، وہدے کہ بلوچ ءِ پنچمی جنگ ءِ فیز بندات بیت، انچوش کہ ما گندیں وہدے ہما برکان بگٹی شہید کنگ بیت، گڑا مبارک قاضی یک دیمے پر آئی پہ شعر نبشتہ کنگ ءَ انت، گڑا دومی نیمگ ءَ ریاست ءَ را چم پیش دارگ ءَ انت۔ پنچمی بلوچ ءِ راجی جنز ءِ بابت ءَ وتی شعر ءِ تہا مبارک قاضی چوش درشان کنت۔ اتکگاں گرانیں نوبت ءُ جنگانی بہار، دیم پہ ماتکوہاں رپتگاں ملیں سرمچار۔ وہدے کہ اے شعر ءَ عظیم بلوچ وتی توار ءَ گوشیت، گڑا مبارک قاضی دوئیں ریاست ءِ نیمگ ءَ ایف I R king بنت۔ 2007 ءَ مبارک قاضی تربت سینٹرل جیل ءَ بند کنگ بیت۔ بلے ادا ہم آ وتی شعر نبشتہ کنگ ءَ یل نہ دنت۔ ادا ہم آ ریاست ءِ چماں پہ کنٹگی بیت۔ جیل ءِ تہا وتی نوکیں کتاب ہانی منی ماتیں وطن ءَ نبشتہ کنت۔ اے ساہ ءِ ساز مہر گام زندگی منی نہ انت، تو دگرے کسہ ءَ کن ئے، منی وتی منی نہ انت۔ اے ہمے زمانگ انت کہ مبارک قاضی ءِ بازیں سنگتے راجی آجوئی ءَ پد کنز بیت انت، بلے قاضی ہما ایوکیں بامرد بیت کہ آ بلوچ بلوچستان ءِ راجی آجوئی جہد ءَ ہچ وڑیں کمپرومائز نہ کنت۔ ما گوشت نہ ایں کہ آ ہچ وڑیں پد کنز نہ بیت انت۔ قاضی ریاست ءِ پاتراپ ءُ ترسینگ ءَ ابید ہم مدام ریاست ءِ نیمگ ءَ چک بوگ ءَ اوشتاتگ۔ وہدے کہ آئی ءِ چک کمبر مبارک کمبر مبارک ءَ وتی ڈاکٹری وانگ سرجم کت، گڑا آہاں بلوچ ءِ دستی ءُ بلوچ ءِ جنگ ءَ متاثر کت ءُ آئی ءَ ہم پہ وتا راہ گچین کت۔ قاضی وتی تامر بندی ءِ تہا چوش گوشیت، ابا مئے لوگ کساپ ءَ پر ایں، ابا مئے لوگ کساپ ءَ پر ایں، منا تپنگے بدے، من آئی ءَ را تپنگے داشتہ۔ وھدے کہ ڈاکٹر کمبر مبارک دژمن ءَ گوں ہم گہگیری کنت ایں، گڑا ریاست مدام مبارک قاضی ءَ بیہار کنت ایں۔ بلے آ ہچبر وردی پوشیں ریاست ءِ کارندہاں چہ نہ ترسیت ایں۔ 2013 ءَ ریاست مبارک قاضی ءِ لوگ ءَ بمب تراکے کنت ایں۔ آئی ءِ جند ءِ ہمراہی ءَ آئی ءِ جنکیں چک لوگ بانک ہم ٹپی بنت ایں۔ بلے اینچو ریاست ءِ زوراکیاں پد ہم آ انگت ءَ پشت ءَ نہ کنزیت ایں۔ آ انگت ءَ وتی لوگ ءِ سرا بمب تراک ءِ سرا شعر گوشیت ایں۔ بس ہمے ڈول بی، من نزانتگ کہ مرگ ءَ چہ ساری رواں، ساہگانی گنہگار انچوش باں، من کہ چم شانک داتیں پہ دروازگاں، ہچ ندارگ نگاہانی پیما نہ انت۔ تاک یک نیمگے، ہاک یک نیمگے، کانچ یک نیمگے، زند یک نیمگے، درد یک نیمگے، مرگ یک نیمگے، بس ہمے ڈول بی۔ مبارک قاضی نہ تہنا شاعرے ات، بلکیں وتی تہا مدام یک سیاسی جہدکارے ات۔ و ہر کجا بلوچ، بلوچیت ءِ ہلاپا گپے بوت، گڑا مبارک قاضی آئی پسو ءَ اولی سپا اوشتاتگ ات و جوڑ جواب ات۔ آئی ءَ بلوچ چاگرد ءِ توکا ہر وڑیں ردیں و دروگیں پندل و گپانی ہلاپا گپ جت۔ وت وڑیں سیاستدان، بزاں کہ پارلیمانی سیاستدان، وت وڑیں ملا و اے دگہ ہر کس بلوچ سیاستدانانی سودا جنگا ہوار ات، آ قاضی نشانگ ءَ ات۔ برے تو دیست مبارک قاضی مردماں سیاسی پند دئیگ ءَ انت، برے یکے ءَ گوں ترندیں لبزاں گیر جنگ ءَ انت۔ تو گوشت کنئے کہ آ مدام چو سیاسی جہدکارے ءَ وتی راج ءَ سرکار دئیگ ءَ ات۔ بلوچ دژمنیں پندلانی ہلاپ ءَ آئی ءَ ہر وڑیں ترندیں لبز کارمرز کت، بلے بلوچ راج ءَ آئی گپ منت و زرت، پرچا کہ قاضی ءَ گوں وتی گران قدریں جہد ءَ ہر چیز سرگتگ ات و مہلوک ءِ تہا وتا منارینتگ ات۔ کسے ءَ گوشت کہ آ گنوکے، وڑ وڑیں نام بست، بلے وہدے ترا گلزمین ءِ مہر سوار بیت، گڑا تو سار نہ بئے، بلکیں ہمینچو آژنا بئے کہ دگراں پہ گنوک گوشگ بئے۔ اے ہمے بلوچ راج ءِ درد و اندوہ اتنت کہ قاضی ءِ دیما دگہ ہچ نیست ات، ابید گلزمین ءِ نازینگ ءَ۔ پمیشکا آئی ءَ گوشت، پمیشکا گوشیت، من دانکہ زندگاں استاں بلوچ ءَ نازیناں، سراں من گوازیناں۔ ہمے مرد ات کہ وتی گپ ءِ سرا اوشتات و داں است ات، بلوچ و بلوچستان، بلوچ زمین ءِ گلزمین ءِ نازینگ ءَ ات و اے درچ ءَ سر ہم گوازینگی۔ آئی ءَ مہلوک ءِ دلاں جاہ کتگ ات، پرچا کہ ہرچ وہد آئی ءَ بلوچ گلزمین ءِ گپ جت، بلوچ توار بوت و بدواہاں جوڑیں جوابے۔ مبارک قاضی ہما یکیں شاعر ات، آئی ءِ شعر بلوچ ءِ ہمک لوگ، ہمک کس ءَ رسان بوت انت۔ آئی ءَ وتی شاعری ہمک لوگ ءَ سر کت۔ آ یک دستیں بلوچ راج ءِ مستریں توار ات۔ پمیشکا بلوچ ءَ گوں آئی ءَ مدام مہر ات، آئی ءَ مدام عزت و شرپ رستگ ات۔ ہمک دیوانانی براہ ات۔ قاضی ءِ زند ءَ آئی ءِ 10 شاعری کتاب چاپ و شنگ بوتگ۔ اے کتابانی چو اے پیم انت: زرمبش، شار من سبزیں ساوڑاں، منی عہد ءِ گم ءِ قصہ، چولاں دریا یل داتگ، ہانی منی ماتیں وطن، مرگ پہ کدوہاں رپتگاں، جنگل چنچو زیبا انت، آپ سما کجتگ، شکریں جوڑانی برورد، قصہ واتر کنگ لوٹاں۔ قاضی ءَ ہچبر وتی شاعری ءَ نپری آزاتی ءِ گپ نہ جت، بلکیں آئی ءَ مدام بلوچ و بلوچستان ءِ گپ جت۔ پمیشکا آ وتی عہد ءِ شرتریں و ترندتریں سرمچار ات۔ 16 ستمبر 2023 پہ بلوچاں ہما شومیں روچ ات کہ مبارک قاضی ءَ بے گوڑیں دنیا یلہ کت۔ اے ہمے ماہ ات کہ بلوچ ءِ ہر میتگ ءَ پہ قاضی ءَ بے وابائی بوت۔ آئی ءِ نمیرانی ءَ سرجمیں بلوچ و بلوچ راج گمیگ بوت۔ بگندے آ جسدی رنگ ءَ چہ ما گستا بوت، بلے آئی ءِ داتگیں فلسفہ تاں ابد بلوچ راج ءِ رہشونی کنان انت و روان۔